جڏهن مرد مرد سان بي حيائي ڪندو آ نه، نر نر جي ويجهوڙ ٿيندو آ، اها زمين ڏڪي ويندي آ. زمين چوندي آ، مالڪ موڪل ڏي ته ڳرڪايان، زنده غرق ڪيان. آسمان ڏڪي ويندو آ، مولا موڪل ڏي مٿئون پٿر وسايانس، شڪل بدلائي ڇڏيانس. رب فرمائيندو ته مان حلم وارو، بردباري وارو رب آهيان، مهلت ڏيانس ٿو، من توبهه ڪري، من موٽي پوي ته مان معافي ڏيانس، پر جيڪڏهن توبهه نه ڪندو ته ان زمين ۾ پوربو، او زمين پوء اڳيان پويان حساب وٺجانء. اک کي بري نظر کان بچاء. پراوا ننگ، پرايون نياڻيون، انهن جي حفاظت ائين ڪر جيئن پنهنجي ننگن جي حفاظت ڪندو آهين. حضرت امام شافعي رحمة الله عليه فرمايو ته زنا اوڌر آ، زنا اوڌر آ، زنا اوڌر آ، اوڌر. اوڌر موٽائبي آ نه، جيڪو پرائي ننگن سان زنا ٿو ڪري نه، اها اوڌر انهي جي ننگن مان ادا ڪئي ويندي. ائين نه سمجهه ته تنهنجي عزت محفوظ رهندي، جي ٻين جي عزت جا لوڙها لتاڙيندين، تنهنجي ڪوٽن ۾ ڀيلاڙا پئجي ويندا. من ضحڪ ضحڪ، جيڪو ٻئي تي کلندو آ، رب ان تي راڄ کلائي ڇڏيندو آ. مسلمانو اک پٽيو، مسلمانو هوش ڌاريو، هيڏي ٻوڏ آئي آ، هيڏي تباهي آئي آ، اڃا به هو پيو چئي دادا چري ڪيئن آ، چري اڃا ويرو وير وڌا، اسان جا ڳن ڪهاڙي اهو ساڳو، اسان جا پرڪار لڇڻ اهي ساڳا، هيڏي ٻوڏ آئي، هيڏو جيئن ڏسو گهوڙو صحيح پنڌ نه ڪندو آ ته ان جو مالڪ ان کي وٺي چهبڪ هڻندو آ، معنيٰ سڌو پنڌ ڪندو. اهو گهوڙو به سڌري ويندو آ. ڍڳو هوندو آ نه ڍڳو ڏاند پيو هر وهندو آ، جاٽ مان ٻاهر نڪرندو ان جو هاري چوندو کٻي اوڏانهن وري ويندو. وري آ زبان سان چوندو ڍڳو سمجهي ويندو آ. ٻلو اچي نه گوشت تي ٻلي کي چئو ته هڪل ڪيو ته اهو ٻلي کي به خبر پئجي ويندي. ڪتي کي، ٻلي کي، جانور کي سڃاڻ آهي، هڪل تي مڙي موٽي وڃي ٿو، پر تون انسان سڏائين ۽ تو ۾ اها به شناخت ناهي، پراون ننگن ۾ بي حيائي جون نظرون رکين ٿو، او مٺا! الله جي ذات کان ڊڄ، خدا جي خوف کان ڊڄ، نيڪ ٿي، صالح ٿي، الله جي در تي موٽ، رب ڪريم توکي ٻنهي جهانن جون ڀلايون ڏيندو. سائين فرمايو، معراج واري رات هڪڙي جاء تان گذريس ته ڏسان ته هڪڙي رت جي نهر پئي وهي. ڇا جي؟ رت جي نهر، ٽهڪندڙ، بدبوئدار، گندو، غليظ رت ٽهڪندڙ، هڪڙا ماڻهو انهي ۾ ٻڏن پيا. ان ۾ ٻڏن پيا. پوء ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪن ته ڪناري تي ملائڪ بيٺا وڏا پٿر کنيو هيئن جو زور سان هڻيس مٿي ۾ پٿر ته وري ٻڏي وڃي. وري ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪري وري ان کي پٿر هڻي وري ٻڏي وڃي. مون پڇيو هي ڪير ماڻهو آهن؟ چي يا رسول الله هي ماڻهو وياج کائڻ وارا آهن. وياج کائڻ وارا، سود خور. مديني واري سائين جيڪو معراج واري رات ڏٺو سو سچ آ، برحق آ، جيڪو اسان کي ٻڌايون اچي اها ڳالهه مڃو ٿا، حق.